أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم همزة زد إي با زد بي إي بي لام زد لي إي بي لي إي بي لي فا زد في لام زد لي في لي ميم زد مي في لي مي سين زد سي را زد ري سيري فا زد في سيري في إبلي فيلي مي سيري في شيخيري شيخيري جيري في جيري في ثيتيري ثيتيري ميريدي ميريدي رزيقي رزيقي وزيني وزيني إبلي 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 فيليمي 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 سيريفي سيريفي شيخيري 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 جيريفي جيريفي ثيتيري ثيتيري بيتيثي बीतीसी। यहां पर अलग अलग हरूफ लिखे हुए हैं और यहां पर एक साथ मिले हुए हैं। सा जेद सी, ता जेद ती, सीती, रा जेद री, सीतीरी, सा जेद सी, ता जेद ती, सीती, रा जेद री, सीतीरी, सीतीरी, बा जेद बी, ता जेद ती, बीती, सा जेद सी, बीती सी, बीती सी।